मम्मा तो बोला है ना सो। ये देखो दोस्तों, ये कुत्ता है, ये हमारा बहुत अच्छा फ्रेंड है। फ्रेंड है हमारा, ये पहले उधर मेरे घर आता था, अब ये इधर सीबीआर आया हुआ है। हाँ, इसने देखो कितने छोटे छोटे प्यारे प्यारे बच्चे दिए, और ये जब भी मुझे देखता है मेरे पास दौड़ आता है। हाँ ना, ख्याल को छक दर मान दू ने लगी दी पलशा जावेर खान लग दी पलशा। और ये देखो मैं इसके लिए पंजे लेकर रही हूँ। वो तो पति कैसे पंजा का लिए था वो तो पति क्या गोला अबा चिल्ला सोच रो सब ना लग दी पलशा मख मान दी दर ले चरत अच्छा कोने लगी। خپلو بچو تر سپری کی دی اور یہ جاویر خان ہے، یہ جاویر خان کے پر مشکوری بچی ماں لے رہی ہوں بچی ماں تو وہی چما والا در پہ سراسم گاڑی کے ہاں دوسرا گاڑی کے چکر ہو ہم ٹول سڑے یو بلتے سما فلان راول یو بلتے یو بلتے یو بلتے نا اوڑی دا زنگ بابا بے اول بس بیا منگ پاپل پورت بوری اوکے بیا منگ لبیکو اوکے اوکے ڈن شو چکر روٹ گوالا دا گوری دا تو گورا دا تو گورا دا گورا ہاں دم راسو ہاں تو چبیتی سر راسو سنچا خوبن لے گئی نا چیدر نا لگی چاک نا لگئی جگر چک نہ لگی خاص گنا رہا نا تنگول گنا رہا شاہ بلاس پہ ہوا مکھ نہ مکھ تو اکثر مکھ تو کھلا چی ٹھیک شو مکھ بچ کا وا ماو تو سیر کو تو لیو دا ہا اکثر بد یا ہا ادو ہا اس والے سے سی ادو نا ادا سے ہا ا ادو تا پیش نہیں میں کھا ہا ائی بھرا نے اخ لی چی اڑے خطرناک والا ا تے پیش یا جنگل ا جنگل کی چی دا اچھا کوٹ کے راہ لیو وہ کھلے وتا آواز کڑو دا ا ہا بیا کھڑ لی دے چیڑو سما گنا گرمی لگی پاپا مندی ترشی ترشی لگی گلے تو بس ہم اسے اوپر رکھے ناشتو یا کھا دے لگا دے اگر بل سنگ خپل زان لے آواز ہاں یو غری ا یو غری سلور کسان دی سلور دی نو سلور شو کنا 1 2 3 4 یو غری بس کنا دن نستے نہ دن نشتا بس اگر دے کنی 1 2 3 4 گاس کیا ہے پتی ذرا ذرا شاب زچ زو اپنا
next time the chidi. Di buzalam. Okay, next time bari. Or bia baisa to hapal kurte buzam. Okay, okay. Kurte bai buzam. Kana? Ya chi the vice close ko. Kana? Chi nan or saba me u nan. Kana? Di banan bia di buze bia. Okay, buzam. Chi kunan nan da war mashi distala sunum kuri da da. Da ho نه وقتی نه نه دادل تو نری نری ماشی دی که نه نه آلت گردی یه وری آگری پای داکو من دسنل هم دی آگری یه وری آدم آگ وقتی زشا بزر آزه چیزو اپا زشا بر آزه کنانو بس بیا بده نه راولم چه تو تنگول که اوکی تو تو گی مونگو شکول تجو خواه تک چو بس رازا مخا تخطل بچو سرکینا سیدی رازی ان شاء الله فوز للاس مو ساول بلاس وین زما در لخا ولی پتو تو ما دی دیوالی دی کنا بیا اغه نزله به زکام د دی کیږي رمو له خدا فیصل راغلی دی رانو با بس ورته اوس زب خپل بچو سرکینا بس مونږ وزو اه اے بچو سرکینا اه بیا سبا درجمه اه سبا به بیا ملاقات کو او سبا به دی کورتم بو زما اوکے دا ور اسکی ناستو مو شو کنا کنا او ښا